Bonjour bonjour، عسلامة عسلامة، لاباس عليكم؟ جيتكم اليوم وجبت لكم روتين خفافي في الدار، تنظيفة صغرونة، دار نظيفة، أما حكاكة على العفس وكل. نحيت ال clim خفيف، ال clim هذاك تك تك يترمي فوق الشريطة، يتنفض بالقدا، يتركح بالقدا. ركحت الدنيا، حليت الشبابك، شميسة تهبل اليوم، مع انه العشية رشت شوي، اما في النهار في الصباح شمس محلاها. شو نقول يا ربي. دخلت دهني على بيت النوم باش عندي طرف حوايج فوق الفرش، ما نرقدش فيها الحق بيت النوم خاطر سخونة سخونة برشا، كان نرقد فيها كان في الشتاء كهو، في الصيف ياسر سخونة. هني نحط في حوايجي انا باش ننظمها تك تك ونمشي. باهي اللي قتلي قولنا كيفاش تنظم وقتك في القضية. الحق أنا ما ننظم ما فيهاش معناها، يعني أنا بيت النوم ما تستحق التنظيف ننظفها، ما عنديش روتين خاص، معناها ما عنديش نصبر لا روتين تاع الشهر لازمها نقض الشهر، لا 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 لا، ما عنديش الحق هكاك. تستحق تتنظف بالوقت. الزربية عندها برشا ما تهزتش تتهز، ما في اللهم عاد بالطبيعة كي نظل أنا مريضة ولا بأي حاجة، أما مادام صحتي لاباس ليه نهز نكدي كل حاجة في وقتها. حاجة بركة الحق الصابون كنت نغسل كل مرة، يعني كل يوم. توا لا، توا وليت نجمل ومن بعد نغسل مرة بركة، مرتين في الجمعة، مرة في الجمعة نجمل. ما عادش لازم الكربية متاع الحوايج يتعبى c'est bon نغسل. شو نقول يا ربي. مثلا حتى الكوجينة كي نشوفها هكا تخرمت بالوقت تلقيني عادي، ماهيش programme يعني اليوم باش ننظف الكوجينة وننظفها، ما عنديش. المسحان ما نمسحش راني كل يوم، لا ما نمسح خاطر ما عنديش عفايسي في الدار. كيما اليوم مسحتها لتو تويكا هاي معاش قداش الوقت تو، 9 ولا قداش، 9 تويكا، 9:15 لتوا ما فما حتى حد في الدار كان انا، معناها مازلت راجلي يخدم ما روحش لا في فطور لا في حتى شيء، ما عنديش عفايس كيما غدوة حي تقعد الدار نظيفة، معناها ما عندي حتى شيء فيه هيك هاو. اما كي تستحق ايه تستحق نقضي نطيقها بالقدا، نصب عليها الماء. تو كيما اليوم هزيت زربية السالة، علاش هزيتها؟ خاطر عندها حكاية جمعتين 3 ما تهزتش هكا هاو، نفضتها تك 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 في صفيصة، مسحت الغبرة، شطبت، مسحت. ما عنديش تو كيما توا مثلا الفريجيدير نحب نمسحها، ما نحكيش يعني نمسحها، ما نحبش هكا صبين الماء نتاع الفريجيدير وكل، لا لا نمسحها. بقدر ربي نعملها معاكم ان شاء الله يا ربي غدوة حي نركحها، خاطر اليوم شفتها نلقاها اليوم ايه تستحق. ما عنديش معناها هذيك تمسخت تتنظف بالوقت وكهو. هذا هو انا انسب حل نشوفه، منها ما تتعبيش منها روحك، منها انت صحيا ما تتعبيش، خاطر الحاجة هذيك تمسخت تنظفيها، ما تدريش انت وغدوة حي يجيك واحد على غفلة، ما تدريش. أنا مش لا خلاهاش عندي فيها أنا الروتين تاع الجمعة ولا الروتين تاع الشهر، لا لا يا أختي، ما هذولي دارنا، هذولي أمهاتنا قبل ما كانوش يعملوا كيك، كانوا ينظفوا كل حاجة بحاجتها normalement هكا. أنا بيدي الحق كيف كيف، خاطر قاعدة في الدار ما عندي ما نصنع، معناها علاش نخلي فيها آخر الشهر ولا آخر الجمعة، أنا قاعدة في الدار قاعدة اش عندي نعمل؟ ما نمشي نركح نيتي على بكري وكهو. هذا أنا رأيي، وبالطبيعة كل واحد حر، كل واحد كيفاش يراه صالح كهو. هني حسيلو قعدت نكنس في الدار. Ça y est، ركحت بيت النوم. هنا كيف كيف الصالة، نفضت لها الفوتيات، نفضت، مسحت الغبرة، ركحت الدنيا كلها. هكا هاو. هنا باش نشطب، نكنسها ونمسحها، نعطيها مسحة باهية بالجفال. هلكتها حسيلو الجبة بالجفال، والله هلكتها. مسحها بالقدا بالقدا. هنا ال couloir، بقدرة ربي باش نغسلوا مع بعضنا الكسالات لما كنتي ماهوش تويكا الحق، بعد العيد، مازال بكري تو، مازال بكري، ما عنديش زربني كسالات خاطر احنا بطبيعتنا مازلنا نتغطيو بيهم. قدرة ربي باش نغسل كسالات وباش ننظف المارو. علاش باش ننظفوا المارو؟ خاطر كي باش نغسل الكسالات بالطبيعة وباش يشيحوا الكسالات لازم نعطيها مسحة على الغبرة والكل وترجع الكسالات لبساطها. باهي، غاديك الدار تك تك كملت. هنا توا جيت للكوجينة، عندي طرف معون، طيبت كمونية اليوم وكهو. ما عنديش قضية اليوم، نهاري خفيف بالحق، ما عندي حتى شيء. ومن بعديك دخلت انا بالطبيعة دوشت وركحت اموري وجبت شعيراتي وركحت دنيتي كهو. هذا هو نهاري اليوم، نهاري خفيف ما عندي فيه حتى شيء. نهاري خف لف. حكيت الدوش، الدوش هذا كل يوم يتحك، حكيت الدوش وركحت الدنيا. قلت ربي غدوة حي نمسح الفريجيدير ان شاء الله، نمسح الفريجيدير ونغسل الصابون غدوة. الروتين هذايا متاع غدوة حي ان شاء الله نغسل الصابون. عندي شبعة صابون لازم الحق زيته ونغسله. انا لقيت كي نجمل لقيت ارتاح لي مني نغسل كل يوم الحق، لقيت ارتاح لي نجمل ومن بعديك يعني خير ما كل نهار ونهار نغسل صابون كل يوم، القطعة اللي تطيح نغسل بها. هكا هو. هنا حسيلو هذا الماعون تاع البارح، راني ما غسلتش الماعون، ما غسلتش البارح الكوجينة. كي ما نغسلش الماعون في الليل وما نركحهاش في الليل تصبح كوجينة داخلة بعضها، هي ظريفة تدخل بعضها فيسع فيسع. حسيلو ان شاء الله يا ربي حني يعجبكم الفيديو، وان شاء الله يا ربي تحطوا لي j'aime و commentaire، نفرح ونجاوبكم، نفرح كي نحكي معاكم بالحق، نفرح كي نلقى نضل هكا. راني انا من نوعية العباد كي نهبط فيديو نقعد شاده الفيديو نستنى فيكم، راهو بالحق والله نقعد نستنى فيكم هكايا اللي باش تحط لي commentaire باش نجاوبها بالوقت، نستناكم، نقعد بالحق نستنى فيكم. وما تنسوش تشاركوا بالقناة وتقولوا لي كان طلبات اللي قتلي على الكيك، راني مانيش ناسيه باش نعمل ان شاء الله، نعملوا خبزه كيك ان شاء الله يا ربي نعملوها. كهو هذا هو روتين خفيف يخف لف هكا، تك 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 تك. شوفوا كملت انا normalement، كملت حكاية 11، ركحت دنيتي كلها 11، اموري كلها مريقلة، دنيتي كلها نظيفة، فرشت الدار، برقشت الدنيا، مسحت الغبرة، ريحتها مريقلة، سكرت الشبابك هنا ça y est، سكرت شبابك، حليتك ال climatiseur وكهو العز. تو هذيك الكمونية وقعدت لي هايك عشاء، ما فطرش تقعد عشاء. هاكا هاو هذا الدوش حكيته ونظفته، هنا حكيته ça y est ونظفته. رجعت انا ال clim، ركحت الدنيا، سكرت الشبابك، سكرتهم الشبابك، خليت juste الضوء، خليت climatiseur، البيت النوم كيف كيف وكهو. ايا نقولكم تويكا bye bye.